دنیا ہرچ زانتکار سرپدے مردم آکلے مردم گبزانتے مردم مداموتی دماغا پوزیٹیو میسیج دنتے ہرچ گپ پہ موتی دل تو کا سوچ گائے فکر کرنے گائے آ گپ میں دماغا کہتے ہیں دماغ تو کا ماں سوچنے فکر کرنے خیال کرنے نہیں آگا پوتی زبانہ کریں دیما مردمانی کا یہ کریں یہ ضرور نہیں کہ آگا پہ ماں کن گایا اگا پا منی کا دوست مردم شما گوشداروک دوست بدارت ایگری بکنے اتفاق بکنے یہ ہم ضروری نہیں کہ اگر پہ مکان گایا شاید دوست مردم اگنور بکنا گوش مدارن تھی دوست مدارن تھی مدام ہوتا شرط رکن گے بہتر کن گے فکر بکنے کہ من دوستان شرط رہا من دوستان چیز زور تیر کم تیر نیا اگر ماں مدام ہمیں بسوچے ہمیں فکر بکنے کہ یار ماں شومیا ماں بگ بختیا منی گو ماں ہچ کار کرنے نبی ماں ہچ گپ کو تو نہ کنا ماں ہچی نیا گوڑا مدام تو ہچی نبی بلے مدام آگا تو ہمیں بسوچے پوزیٹیو بسوچے کہ من دوستان چے بہتر من دوستان چے شرط رہا من دوستان چے گپ زانت رہا من دوستان چے عقل مند رہا کوئی یقین بکنے شما دوستان چے شرط بیت کنے دیما شوت کنے یہ گپ پر کا سنو شیتگوں سلامت بات ہے